ٹنگے ہوئے، انشاءاللہ جیڑھا وقت ݙسیے نے، ہوندے وچ رہ تے میں حاضری ݙیوݨی ہے۔ جے اگر تہاݙا روح ہے جو حضور دا ذکر تھیوے تے ولا سبحان اللہ زوردار پچھس۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، چنڳیاں محفلیں وچ ڳئے کرو۔ اس سوہݨے نبی سئیں دے ذکر دیاں محفلاں سجائیاں کرو۔ کامل فرمیندن، جݙاں بندہ ڳانڈھا چنڳے نال ڳنڈھ ویندے، اللہ انجام ہی چنڳا کر چھوڑے۔ مسلمانو، ہک مثال مشہور ہے، حضرت خلیفہ ہارون الرشید دا دور ہووے تے ہک نوجوان کنوں کوئی غلطی جو تھئی تے کاوڑ بادشاہ کوں آئی، آکھیس، اوئے میاں، اینکوں پھاسی تے چڑھا ݙیو۔ جئیں ویلے پھاسی دا ݙیہاڑا آئے، سپاہیں پچھے، وے نوجوانا، اڄ تیݙی موت دا ݙیہاڑا ہے، اڄ پھاسی ݙے ݙتی ویسے تیکوں۔ ابا، اگر کوئی آخری خواہش ہووی تاں ݙس، اساں تیݙی خواہش پوری کر سڳدوں۔ نوجوان آکھے، سئیں، جے نہ پچھو ہا تاں نہ پچھو ہا، جے اگر پچھے وے، میݙی آخری خواہش ایہا ہے، میکوں بادشاہ تک گھدی ڄلو، بادشاہ اٹھی تے میکوں ہتھ وچ ہتھ چا ملاوے، چنبے وچ چنبا پا ٹریندا آوے، پھاسی دے پھٹے تک پڄاوے، ول بے شک میکوں پھاسی چڑھا۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، یار عجیب بندہ ہے۔ اے آکھے، ہا، میکوں ݙو نفلیں پڑھݨ ݙیو، میں اللہ سئیں کوں راضی کر گھناں، میکوں ٻڈھڑا پیو ماء ملواؤ، میں انہیں کوں منا گھناں۔ اے بادشاہ دے ہتھ ݙیوݨ اچ کیا ملسے تہاکوں؟ اوں آکھے، سئیں، کجھ ملے تے بھاویں نہ ملے، جے اگر میکوں آکھے وے تاں میݙی خواہش پوری کرو۔ جئیں ویلے بادشاہ کنے اطلاع ڳئی ہے جو سئیں، نوجوان دی خواہش تاں ایہا ہے جو بادشاہ اٹھی تے ہتھ ملاوے، چنبے وچ چنبا پا ٹریندا آوے، پھاسی دے پھٹے تک پڄاوے، ول بے شک میکوں پھاسی چڑھاوے۔ بادشاہ دے یار، اوندی پھاسی دے جیڑھے کانڈھے تاں ہن او مل ڳن، اوندے ہتھ ݙیوݨ اچ میݙی شاہی اچ فرق نی امدا۔ اچھا گھن آؤ، میں ہتھ ہی ملیساں، ٹریندا ہی ویساں۔ واہ واہ۔ مسلمانو، جئیں ویلے نوجوان کوں گھن آئن، بادشاہ اٹھی تے ہتھ وچ ہتھ پا، چنبے وچ چنبا ݙے، چند قدم تک ڳئے تے نوجوان ہتھ جوڑین، ہاں سوہݨا، میں کوئی سوال کر سڳداں؟ اوں آکھے، سئیں حکم کرو، کیا آہدو؟ آکھے، سوہݨا، میں ٻیا کجھ نی پچھدا، میکوں صرف اے ݙس جو چنبے وچ چنبا پا تے یاریں نال ٹریندے یا دشمن کوں گھن تے ونڄیندے؟ واہ، واہ۔ بادشاہ کوں آکھݨا پئے ڳئے، یار، دشمن کوں دور ہٹیندے، چنبا تاں ہمیشہ یاریں نال ݙیویندے۔ آہدے، سئیاں، ول چھکدی کائنوی، یار ہی بݨاویں، چنبے وچ چنبا ہی پاویں تے ول پھاسے تے وی چڑھاویں۔ آہا، واہ، واہ۔ مسلمانو، بادشاہ دے ذہن اچ جو ڳالھ ڳئی ہے، آکھیس، ونڄ وے نینگرا، تیکوں پھاسی کنوں رہائی ہے۔ کامل آہدن، وے جیندے ہتھ وچ بادشاہ ہتھ پاوے، او تاں پھاسے کنوں کھڑا لہاوے، تے جیڑھا ڳانڈھا میݙے سوہݨے محمد نال ڳنڈھاوے، اوندے ذکر ٹھر ٹھر تے سبحان اللہ دے نعرے لاوے، اڄاݨی محمد اونکوں کلہا قبر چھوڑ تے جاوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی۔